السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاݙا اپݨا تاج گل خان، تساں سارے میری جان، جیویں ساݙا سوہݨا پاکستان تے سوہݨے یوٹیوب چینل سرائیکی لالا جی سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاݙا اپݨا تاج گل خان، تساں سارے میری جان، جیویں ساݙا سوہݨا پاکستان تے سوہݨے پاکستان وچ ہک برادری ہے، جیڑھی ہے برڑا برادری۔ جی ہا سئیں، برڑا برادری دا آپس وچ اتحاد تھی ڳئے۔ ٻہوں وݙی خوشخبری ہے اور اے خوشخبری سارے تئیں پڄائی ہے، میں تئیں پڄائی ہے، میݙے سوہݨے بھرا، میݙے انتہائی قابل احترام بھائی سئیں سید فیض عربی گیلانی صاحب۔ جی ہا سئیں، انہاں نے آکھے کہ برڑا برادری دا اتحاد تھی ڳئے اور میں مبارکباد پیش کرینا ساری برڑا برادری کوں اب ایں اتحاد تے، اور اے اتحاد، بہت اچھی ڳالھ ہے، اتحاد تھی ڳئے اور اتحاد ہووݨا وی چاہیدے اور اے وقت دی ضرورت وی ہے۔ اور میں خصوصاً مبارکباد پیش کرینا سئیں حاجی فاروق برڑا صاحب، سئیں منصور برڑا صاحب اتے سئیں باسط خان برڑا صاحب کوں۔ 9 لکھ مبارکاں میری طرفوں سئیں۔ شالا وسدے رہو، شالا اے تہاݙا اتحاد قائم و دائم رہ ونڄے۔ اور برڑا برادری جتھاں جتھاں وی ہو، جتھاں جتھاں تک میرا پیغام پہنچدا پئے، میرے ولوں ساریاں کوں 9 لکھ مبارکاں۔ ٻہوں سئیں مہربانی، شکریہ، نوازش، سئیں محترم سید فیض عربی گیلانی صاحب، تساں اے خوشخبری میں تئیں پڄائی اور میں اپݨا پیغام تساں تئیں پڄیندا پیاں اور اے پیغام ساری برڑا برادری کیتے ہے۔ پنجاب اتحاد برڑا برادری اور جتھاں جتھاں برڑا برادری ٻیٹھی ہے، سارے کیتے اے میرا پیغام ہے۔ اللہ سئیں تہاکوں سلامت رکھے، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ سوہݨا تہاکوں، ساکوں تے ساݙے سوہݨے ملک پاکستان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ پاکستان زندہ باد، برڑا برادری اتحاد پائندہ باد۔ اللہ ٻیلی سئیں۔